تساں نے اساں سبسکرائبر بھی ہیں، ولاگ تساں نے مطلب ہے کہ ہمیشہ کہ ساری فیملی تکنی ہے۔ ماشاءاللہ۔ میرپور واسطے ایک خوشی نی گل ہے۔ بالکل ہی بھائی، گل۔ خاص کر ڈڈیال، چکسواری، پنیام، ہن سب واسطے بڑی سہولت ہے جی۔ بے شک۔ اللہ تعالیٰ ساڑی دعا کی اسی مطلب ہے کہ منزل مقصود پر تعمیر تک پہنچائے بھائی۔ آمین۔ تے اللہ تعالیٰ تساں جیہڑے لوک اتھاں ولاگ بنانے ہو بھائی، اساں لوک اتھے یو کے چ بہی تے اپنا جیہڑا نا اے انٹرٹینمنٹ کرنے آں، اپنا جیہڑا کوئی خیر خبر ہو، اپنی ٹھیٹھ پٹھواری میرپوری زبان وچ، مطلب ہے کہ سارا اس نے چ۔ بالکل۔ اللہ تعالیٰ مزید تساں نے رزق روزی چ برکتاں پائے۔ تے بڑی خوشی ہوئی ہے تساں نال ملی تے۔ ہاں جی، اساں کی بڑی خوشی ہے، اللہ کرے کامیابی ہوئے۔ جی۔ کیونکہ بڑے عرصے تو جناب ہے، کوئی ماہرہ پتہ نہیں، ساڑی دعا ہے کہ اللہ کرے اس سال جیہڑا نے کمپلیٹ ہوئے۔ آمین۔ تے اساں نے سہولتاں میرپور آزاد کشمیر کی ہور ہوون تے سہولتاں تساں کی ہوسن۔ بے شک۔ اساں آونے آں، چلو کراس کرنا ایزی ہوئی جائے۔ ایزی ہو جائے۔ ماشاءاللہ بڑیاں اچھیاں تساں ویڈیو بنانے آ۔ ساڑی دعا کہ اللہ تعالیٰ تساں کی ہور ترقیاں دے، آمین۔ ہور کامیابیاں دے، تے ہور جیہڑے جیہڑے چھوٹے چھوٹے چیزاں تساں گراں وغیرہ دسنے، بڑی مہربانی۔ بڑی خوشی ہونی ہے۔ بہت شکریہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 19 نومبر 2025 اور دن ہے بدھ نا، اور رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے اس نال شیئر کرساں اج میرپور سائیڈ اپروں۔ جس طرح کہ تساں کی پتہ کہ گینٹری ورک جیہڑا ہے وہ سٹارٹ ہویا ہوا ہے، دوواں سائیڈ پر گینٹری لگی ہے، جیہڑا مڈل والا 160 میٹر ہے نا، اس کی آپس وچ جوڑنے واسطے۔ اور اے جیہڑا پروجیکٹ ہے، جس طرح کہ تساں کی پتہ کہ کم تو کم 18، 20 سال ہوئی گئے سن اس پروجیکٹ کی لٹکے ہاں، اور 20 سال پہلے مکمل ہونا چاہیے سی، لیکن اج تک جناب اے ادھورا ہی ہے۔ اور ایف ڈبلیو او کول تقریباً ایک سال پہلے اس نا کانٹریکٹ آیا سی، اور انہاں کنٹینیو اس نے پر ڈے نائٹ کم کیتا ہوا ہے، اور انشاءاللہ امید یہ کرنے آں کہ 2026 نے اینڈ وچ جیہڑا نا اے مکمل ہوئی جاسی۔ اے تھوڑی میں تساں کی ہسٹری دسی ہے، جیہڑے نویں بندے نے ہمارے چینل پر انہاں واسطے۔ تے باقی ہے کہ نالو نال تساں کی ہر روز نی جیہڑی اپڈیٹ ہے نا، او تساں کی دئی نا، تاکہ تساں کی پتہ چلے کہ رٹھوا ہریام برج نا کم جیہڑا او کنٹینیو ہے۔ تے باقی اچھو ہن تساں کی لے کے جاساں اندر، اور رستے چ تساں کی منگلا ڈیم نا جیہڑا ویو ہے نا، کیونکہ پانی ہن گھٹیا کافی، تے تساں کی مڈل وچ نا سائیڈاں نا جیہڑا ویو ہے او وی کراساں۔ تے پھر جناب تساں کی لے کے جلساں اینڈ پر۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ کل اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ جیہڑا نا او پینا سٹارٹ ہوئی سی، اور او فائنل ہوئی گئی۔ جیہڑا بیس ہے، فرسٹ سٹیپ ہے جیہڑا، اس نی بیس وچ کنکریٹ پئی ہے، اور اج جیہڑا ہے سریا لانا انہاں مکمل کرنا سی، اور ہوئی سکنا کہ اج ہی میرپور سائیڈ پر بھی کنکریٹ ہوئی جاوے، کیونکہ کل جیہڑا نا سریے نے سانچے وغیرہ بنان لگے سن، تاں ہن تکنے آں جلی کہ کم کتھا تک پہنچیا ہوا ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تساں سارے نے پیار محبت نا، سنی سپورٹ نا میں شکریہ ادا کرنا۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا نیو ولاگ، رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ منگلا ڈیم نا جیہڑا پانی ہے، او لینا سٹارٹ ہویا ہوا ہے اور بہت سلو پانی اس دفعہ لینا پیا۔ اور سامنے جیہڑا ایریا تساں تکن لگے ہو نا، اے دربار والا ایریا ہے، جس سائیڈ پر میں تساں کی اس دن لے کے گیا ساں اور اگے دلدل سی، میں توڑ نہ ساں جائی سکیا۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے ہو کہ کافی زیادہ پانی ہے نا، او لے گیا، کیونکہ پلین ایریا سی۔ اور اس سائیڈ پر جلدی پانی بن ہوئی گیا ہوا ہے۔ ویسے جیہڑا نا اج تقریباً ایک مہینہ ہوئی گیا ہوا ہے، لیکن پانی اس جگہ کی صرف چھوڑیا ہوا ہے، اور یہ سارا ایریا جیہڑا ہوا ادھر پانی ہے جویں۔ سامنے تساں تکن لگے ہو گراں جناب رٹھوا محمد علی، اور اس سائیڈ اپروں جیہڑا نا، کیونکہ سامنے پہاڑی ہے، اور اس نے اپروں پانی جیہڑا نا او لے گیا ہوا ہے، اور بوٹاں نا جیہڑا نا اڈا ہن اس جگہ پر بنتے آ۔ فی الحال پانی بن نے نال ٹچ ہے۔ اے سامنے تساں تکن لگے ہو بن آلی روڈ، اور اس جگہ اپروں یا بیس آلی سائیڈ پر جانے آں نا، تے اتھوں پل سٹارٹ ہونا ہے، لیکن بیس آلی سائیڈ پر جیسے تساں جاؤ تاں تھوڑا جہا اگے جائی کے تاں پانی جیہڑا نا موجود ہے۔ اور سامنے تساں تکن لگے ہو بن، کہ فی الحال بن کی پانی نہیں چھوڑیا، اتنا سلو پانی اس دفعہ لین لگیا ہوا ہے۔ اے جیڑا سامنے تساں کی ایریا نظر آئی رہیا نا، اے ساری ہائٹ سی، اس وجہ تو پانی اس جگہ پروں بن ہوئی گیا وا، لیکن اے سارا ایریا جیڑا نا اجے پانیاں نے اندر ہے۔ اس سائیڈ اپر اک جزیرہ تکو ہاں، قبرستان بنتے آوے اور اس نے چواں پاسے پانی ہے، اے باہر آیا ہوا فی الحال۔ منگلا ڈیم نا پانی جیڑا ہے، او منگلا پاور سٹیشن وچ کھڑی رہے نے اور اتھوں بجلی بنائی کے تے پانی ایگزٹ کری رہے نے ڈیلی بنگ ہیڈ نے مقام اپروں۔ باقی جیڑا سپل وے کھولی کے تے پانی جیڑا ایگزٹ کرنے سن یا جڑی کاسلے مقام اپر پانی خارج کرنے سن۔ جاتلاں نہر اچ اتھروں پانی ڈائریکٹ جانا سی، اس دفعہ او پروسیس جیڑا او کونی، اور اس وجہ تو پانی جیڑا نا بہت سلو کٹن لگیا ہوئے۔ اساں ویو تکیا ہوا جناب اج نا تازہ ترین منگلا ڈیم نا کہ پانی نی جیڑی رفتار ہے نا لہنے نی، او بہت زیادہ سلو ہے۔ اور اجے تک پانی جیڑا ہے او بن نے نال ٹچ ہی ہے، بن تو اگے نہیں ہویا۔ جی جناب، تساں ساری صورتحال تکی ہے، ٹاپ آلی سائیڈ اپروں پانیاں نی، مڈل وچ تساں کی میں سارا ویو کرایا ہوا اج نا۔ اور اچھا، ہن تساں کی لے کے جلنے آں بالکل اینڈ پر اور دسنے آں کہ ٹاپ اپر اج کیا کم ہوئی رہیا ہے۔ ویلکم آنا جناب تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور سامنے تساں تکن لگے ہو کہ مزید جیڑا سریا ہوئے نا، او وی اتھا پہنچی آیا ہوئے، اور بڑا ٹریلا تساں کی سامنے نظر آئی رہیا ہوئے، اور مشین جیڑی ہے نا، او وی نال کھلتی ہے، کیونکہ بڑی جیڑی کرین ہے نا، او تے واپس لئی گئے، کیونکہ اس نا کم جیڑا نا اس سائیڈ پر ختم ہوئی گیا سی، لیکن ہن جیڑا نا اس مشینہ نال لاسن سریا ٹاپ آلی سائیڈ اپروں۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا، جس طرح کہ تساں پہلے دسیا سی کہ سریا اتھا پہلے اک ٹرالا پہنچیا سی اور اج جیڑا ہے دوسرا ٹرالا جیڑا ہے او اس سائیڈ پر سریا لئی کے پہنچی آیا ہے۔ جی جناب، تساں تکن لگے ہو ویو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور میرپور سائیڈ پر وی جناب جیڑا سریا لانے نا جیڑا کم سی نا، او سٹارٹ ہے۔ اتھے کل نے ولاگ وچ تساں دسیا سی کہ سریا نے جیڑا نا او سیٹنگ وغیرہ کرن لگے ہن، کیونکہ اس نے جیڑیاں شیپس وغیرہ نا او بنانے نے مشیناں نال۔ اور اس لے تساں تکن لگے ہو کہ جیڑا سریا ہوئے نا، او بیس آلی سائیڈ پر لان لگے ہن۔ فی الحال تساں ٹاپ آلی سائیڈ پر ویو تکنے پے ہو، اور پھر تساں کی لئی کے جاساں انشاءاللہ بیس پر وی جیڑا ہوا نے اندر جیڑا 5 میٹر جیڑا کنکریٹ کرنی ہے نا، او تساں کی انشاءاللہ کولوں ویو کراساں اور تساں کی دساں کہ جناب اس جگہ پر کس طرح سریا لگی رہیا ہوئے۔ اے دوئے سائیڈاں تساں تکن لگے ہو۔ اس تو بعد جیڑا ہوئے نا، اے مڈل آلا جیڑا حصہ ہوئے تساں کی سامنے نظر آئی رہیا جتھا گارڈر پے ہوئے ہن۔ اس نے اوپر جیڑا نا او بڑے گارڈر لاسن اور پھر انہاں نے اوپروں جیڑا نا او شٹرنگ ہوسی۔ اس طرح ٹاپ آلی سائیڈ اپروں جیڑا نا او حصہ مکمل ہوئی جاسی۔ کل نے ولاگ وچ دسیا سی اسلام گڑھ سائیڈ جیڑا فرسٹ سٹیپ ہے اس نے اندر کنکریٹ پروسیس ہوئی گیا اور ادھر جیڑا نا ہن سائیڈاں پر جیڑا ہے او سریا لانے نا کم سٹارٹ ہے اور اس نی شٹرنگ ہوسی اور اس تو بعد انشاءاللہ پھر سائیڈاں نی کنکریٹ ہوسی اسلام گڑھ سائیڈ پر۔ گینتری نا خوبصورت جا ویو تساں تکیا ہویا اور سریا تساں تکن لگے ہو کہ جس طرح جس طرح انہاں کی چاہینا نا بیس وچ، اس طرح ٹاپ آلی سائیڈ پر ہوں جیڑا نا او بیس آلی سائیڈ پر ڈھالن لگے ہوئے۔ اور بیک گراؤنڈ تساں کی نظر آئی رہیا ہوئے، ٹریلا وی بڑا کھلتیا ہوئے، جس نے پر اج سریا لوڈ ہوئی کے آیا ہوئے۔ اجے اس کی تھوڑا ٹائم سی لانے کی، اس وجہ تو میں سوچا کہ پہلے تساں کی اینڈ آلا جیڑا ویو ہے نا، اے سارا دساں۔ اور ادھروں تساں تکن لگے ہو کہ سریا چائی کے نا تے ون بائی ون جیڑا ہوئے او بیس اپر کھڑن لگے ہوئے۔ سامنے تساں کی نظر آئی رہیا ہوئے، ٹریلا وی کھلتیا ہوئے اور اجے تھوڑا ٹائم سی اس کی سریا لانے کی، تے میں سوچا کہ کیاں نہ تساں کی اینڈ آلی سائیڈ پر سارا ویو دسیا جائے۔ اور اس طرح جناب اتھوں سریے نا کم جیڑا ہوئے اج انشاءاللہ فائنل ہوئی جاسی اور اج ہی انشاءاللہ میرپور سائیڈ پر کنکریٹ جیڑا نا او فائنل ہوئی جاسی۔ پہلے حصے چ گینتری ورک نے اندر جیڑا پہلا حصہ بنایا سی، 6 میٹر جیڑا ہوئے اس کی تیار کیتا سی اور 5 میٹر وچ جیڑا نا کنکریٹ کرسن اور اس نا جیڑا سریے نا پروسیس ہے نا او جناب کنٹینیو ہے اور اج ہی انشاءاللہ اس سائیڈ پر وی کنکریٹ جیڑی ہے نا او فائنل ہوئی جاسی۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا تساں ویو تکن لگے ہوئے ہو کہ کل تساں کی دسیا سی اسلام گڑھ سائیڈ پر کنکریٹ ہوئی گیا پہلے سٹیپ وچ، اور اج میرپور سائیڈ پر سریے نا کم جیہڑا ہے او بڑی تیزی نال ہون لگے ہے، اور اج ہی انشاءاللہ اس سائیڈ پر کنکریٹ ہوئی جاسی، اور اس طرح پھر دوواں سائیڈاں پر کم جیہڑا نا او برابر ہوئی جاسی۔ اور اس تو بعد پھر سائیڈ نے جیہڑی لمبائی چ جیہڑی شٹرنگ لائی ہے، اس نے نال پھر سریا بننا سٹارٹ کرسن، اور اس کی پھر اندر آلی سائیڈ اپروں انشاءاللہ اس نی شٹرنگ ہوسی، اور پھر جیہڑا اس تو بعد انشاءاللہ اس نا وی کنکریٹ پروسیس ہوسی۔ اچھا، ہن تساں کی لئی کے جلنا میں بنی سائیڈ۔ جی جناب، تساں تکن لگے ہو ویو، ہن جیہڑا ہوا نے اندر جیہڑی سپیس بنائی ہے نا، انہاں گینٹری ورک ہے جیہڑا، اس نے اندر جیہڑا ہے او تساں تکن لگے ہو کہ سریے نا کم جیہڑا او کنٹینیو ہے۔ اور ٹاپ آلی سائیڈ اپروں تساں کی پہلے میں ویو تکایا ہوا ہے کہ تکو تساں اپروں ون بائی ون جیہڑا نا او سریا تھلے لے کے اچھنے پے، اور سامنے جیہڑی تساں کی سائیڈ اس نی نظر اچھنی پی ہے، جیہڑیاں چھوٹیاں پلیٹاں جوڑی کے نا، تاں انہاں ساریاں کی آپس وچ کنیکٹ کری کے اتھا فکس کیتیاں سن۔ دوواں سائیڈاں پر تساں کی نظر آئی رہیاں۔ اور ادھر جیہڑا تساں تکن لگے ہونا کہ سائیڈ پر وی سریا لایا، کیونکہ بیس وچ جیہڑا نا کنیکٹ کری کے نا سائیڈاں پر وی کڈیا، جس طرح تساں کی میں اسلام گڑھ سائیڈ پر دسیا سی۔ اور بیس جیہڑی ہے اس نا انشاءاللہ کنکریٹ پروسیس ہوسی، اور پھر سائیڈاں پر جیہڑا وا کمپلیٹ جیہڑا وا اس نا سریا بنسن، اور پھر اینڈ پر جیہڑا وا اس نی ٹاپ پر او جناب اس کی شٹرنگ کری کے پھر اس سائیڈ پر انشاءاللہ سریے نا کم ہوسی، اور اس طرح اے باکس جیہڑا نا پہلا جیہڑا سٹیپ ہے او مکمل ہوسی۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ جیہڑی ہے، میں تساں نال ڈیلی شیئر کرنا۔ اور تساں تکن لگے ہو کہ گینٹری ورک جیہڑا ہے او سٹارٹ ہے، اور میرپور سائیڈ پر بڑی تیزی نال کم ہوئی رہیا ہے سریے نا۔ اور جس طرح کہ تساں کی کل اسلام گڑھ سائیڈ پر دسیا سی، اج وی جناب اس سائیڈ پر جس لے فائنل ہوئی جاسی اے سٹیپ، تے دوواں سائیڈاں پر کم جیہڑا او برابر ہوئی جاسی۔ اے جیہڑے تساں سٹیپ تکن لگے ہونا، سیم ایہہ روٹین اگے چلسی، اور اسے طرح ون بائی ون جیہڑا نا اک اک سٹیپ جیہڑا ہونا جاسی، اور انشاءاللہ اے برج جیہڑا نا انہاں دوواں حصیاں کی آپس وچ ملائی چھوڑسن، اور اے کنکریٹ ورک ہوسی۔ اس نا جیہڑا مڈل آلا حصہ ہے، اے سارا کنکریٹ ورک نال مکمل ہوسی، اور اس نے اندر بالکل کوئی رسے شسے نہیں یوز ہون لگے، نہ ہی اس نے اندر کوئی لوہے نا پارٹ ہے جیہڑا او شامل ہوسی، بلکہ کنکریٹ ورک ہوسی۔ میں اپنے چینل پر اک سپیشل ولاگ بنایا سی۔ اگر تساں کی اس نے اپر مزید ڈیٹیل چاہینی ہے، تساں او جائی کے ہمارا سپیشل ولاگ تکی سکنے ہو۔ اس نے چ میں کوشش کیتی ہے کہ تساں کی ہر چیز جیہڑی ہے نا او سمجھائی سکاں کہ اس نی شیپ کیا جی ہوسی اور کس طرح جناب اے مکمل ہوسی۔ پہلے سٹیپ نی جیہڑی ہے او کم ہوئی رہیا ہے اس نے اپر، اور پہلا سٹیپ جس لے فائنل ہوئی جاسی، انشاءاللہ پھر اگے کمے نی جیہڑی سپیڈ ہے نا او وی تیز ہوئی جاسی۔ اور ویسے وی جیہڑا اک سٹیپ ہے نا اس کی مکمل کرنے واسطے 15 دن نا ٹارگٹ ہونا ہے، 15 دناں چ اک سٹیپ جیہڑا مکمل کرنے نے۔ اے تکن لگے تساں پہلا سٹیپ، اور اس تو بعد اس نیاں سائیڈاں، سیکنڈ سٹیپ ہوسی اور تھرڈ سٹیپ ہوسی اس نے چھت نا۔ انشاءاللہ نیکسٹ جیہڑا کنکریٹ نا پروسیس ہوسی نا، انشاءاللہ تساں کی اس نی ڈیٹیل وی دیساں، کیونکہ اجے اس نا سریے نا کم مکمل ہوسی، پھر اس تو بعد اتھا کنکریٹ پمپ ہے جیہڑا اس کی فکس کرسن، اس نے پائپ جیہڑے نے او فکس کرسن، اور ساری ہر چیز جیہڑی کنکریٹ نی مکمل تیاری ہوسی، اس تو بعد پھر کنکریٹ پروسیس اس نے اندر انشاءاللہ تعالیٰ ہوسی۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی، کہ فرسٹ سٹیپ نا جیہڑا سریے نا کم ہے او کنٹینیو ہے، اور اج ہی انشاءاللہ اس سائیڈ پر کنکریٹ پروسیس جیہڑا او مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ جی جناب، تے میں ٹاپ آلی سائیڈ اپروں نا ولاگ بنائی کے جائی رہیا ساں اور اتفاق نال ہماری ملاقات ہوئی۔ ماشاءاللہ اوورسیز ساڑے مہمان اتھا آئے ہوئے ہن اور ماڑے سبسکرائبر وی ہن، می ملی کے بڑی زیادہ خوشی ہوئی ہے۔ تے باقی آ کہ تساں نال ہن انہاں نا تعارف وی کروانے آں، تے تساں نال جناب انہاں نی ملاقات وی کرانے آں، تے تکنے آں جناب انہاں نے اس پلے نے حوالے نال کیا جذبات ہن۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے انکل جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ناں کیا تساں نا؟ ماڑا ناں حاجی مسکین ہے، اساں کھاڑک نے رہنے والے ہاں۔ جی جی۔ تے اساں ویسے گزر ہوا تے ٹھیک ہے۔ تساں کی تکیا اتھے۔ بڑی مہربانی جی۔ بڑی خوشی ہوئی ہے تساں نال ملاقات کری تے۔ بہت شکریہ۔ تے تساں نے اساں سبسکرائبر وی ہیں، ولاگ تساں نے مطلب ہے کہ مسز کے ساری فیملی تکنی ہے۔ ماشاءاللہ۔ بڑی خوشی ہے۔ مزید تساں نے ولاگ اللہ تعالیٰ بنانے نی توفیق دے۔ آمین۔ خاص کری تے اس پلا نی سارے علاقے واسطے، سارے اہل میرپور واسطے ایک خوشی نی گل ہے۔ بالکل ہی بھائی۔ خاص کر ڈڈیال، چکسواری، پنیام، سبھاں واسطے بڑی سہولت ہے جی۔ بے شک۔ اللہ تعالیٰ ساڑی دعا کی اسی مطلب ہے کہ جلدی مکمل کرے۔ منزل مقصود پر تعمیر تک پہنچائے بھائی۔ آمین۔ تے اللہ تعالیٰ تساں جیہڑے لوک اتھے مطلب ہے کہ اچھی تے اپنا ٹائم ضائع کری ولاگ بنانے ہو بھائی، اساں لوک اتھے یو کے چ بہی تے اپنا جیہڑا نا اے انٹرٹینمنٹ کرنے آں، اپنا جیہڑا کوئی خیر خبر ہونی ہے تساں، ساڑا جیہڑا مقصد ہے نا، او ایہی ہونا ہے۔ اساں دیہاڑی راتی اچھنے نا، صرف جیہڑے وطن تو دور بیٹھے نا، انہاں کی پتہ لگی جائے کہ جی ساڑے اے پروجیکٹ بنی رہیا ہے۔ اپنی ٹھیٹھ پٹھواری میرپوری زبان وچ مطلب ہے کہ سارا اس نے وچ۔ بالکل۔ اللہ تعالیٰ مزید تساں نے رزق روزی چ برکتاں پائے تے بڑی خوشی ہوئی ہے تساں نال ملی تے بھائی۔ آمین۔ بہت شکریہ۔ ماڑے بھائی نے بھائی ظہیر صاحب، او ماڑا بھائی ہے اسحاق بھائی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نا جی، اساں کی بڑی خوشی ہے، اللہ کرے کامیابی ہوئے۔ جی۔ کیونکہ بڑے عرصے تو جناب ہے، کوئی ماہرہ پتہ نہیں کتنے بالکل جی، 19 سال ہوئی گئے نا، پرسوں بریفنگ وچ بایا نے 19 سال ہوئی گئے نے سی۔ دو پلراں جڑا ہے وقت بایا سی، ساڑی دعا ہے کہ اللہ کرے اس سال جڑا ہے کمپلیٹ ہوئے۔ آمین۔ تے اساں نے سہولتاں میرپور آزاد کشمیر کی ہور ہون تے سہولتاں تساں کی ہوسن۔ بے شک۔ اساں آونے آں، چلو کراس کرنا ایزی ہوئی جاسی۔ ایزی ہوئی جاسی، بالکل۔ ساڑی دعا اپنے ملکے واسطے، اپنا وطن ہے ساڑا۔ بالکل۔ تے جناب اساں جلے وی اچھنے آں، دیدار ضرور کرنے اچھی تے پلے نا۔ بڑی گل ہے۔ تے تساں نے چینل اساں فالو کرنے آں، ماشاءاللہ بڑیاں اچھیاں تساں ویڈیو بنانے آں۔ ساڑی دعا کہ اللہ تعالیٰ تساں کی ہور ترقیاں دے، آمین۔ ہور کامیابیاں دے، تے ہور جڑے جڑے چھوٹے چھوٹے چیزاں تساں گراں وغیرہ دسنے۔ بڑی مہربانی۔ بڑی خوشی ہونی ہے۔ بہت شکریہ، جزاک اللہ۔ تے بہت شکریہ انکل جی، تساں نا وی اسپیشل شکریہ اور آنٹی نا وی اسپیشل شکریہ۔ ماشاءاللہ جس پیار نال جناب جڑی اتنی حوصلہ افزائی سو کیتی ہے، اللہ تعالیٰ تساں کی صحت و تندرستی دے تے اپنیاں دعاواں چ مکی یاد رکھے۔ اللہ تعالیٰ اساں تساں واسطے وی جڑا نا دے۔ آمین۔ سارے اساں اتھے بیٹھے ہوئے آں، اساں تکی رہے آں، سارا کچھ جڑا نا ادھر ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تساں صحت اللہ سلامت رکھے۔ آمین، آمین، آمین۔ بہت شکریہ سر، بہت شکریہ۔ اللہ حافظ۔ جی جناب، کیا جے لگیاں تساں کی اوورسیز فیملی نیاں گلاں؟ بہت زیادہ پیار دتا ہوا انہاں، اور مکی ملی کے انہاں نال بہت زیادہ خوشی ہوئی ہے۔ لگنا نہیں سی کہ ساڑی اج فرسٹ ملاقات ہے، کیونکہ او یوٹیوب فیملی نے ذریعے مکی جاننے سن، ماڑے جڑے ولاگ سن اتھا تکنے سن، اور اج اتفاقاً جڑی انہاں نال ملاقات ہوئی ہے۔ ماڑیاں بہت ساریاں دعاواں انہاں واسطے۔ اللہ تعالیٰ انکل ہوراں کی، آنٹی ہوراں کی صحت تندرستی دے، اللہ تعالیٰ انہاں کی سدا خوش رکھے۔ تے جڑا تساں اتنا پیار دتا، اتنی حوصلہ افزائی دتی ہے، ماڑا سارا یہ اثاثہ ہے۔ تے جناب، اسے نال اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ تساں ساریاں نے پیار محبت نال، ساں نی سپورٹ نال وی بہت شکریہ کہ تساں اتنی محبت نال ماڑا ولاگ واچ کرنے ہو اور اتنا پیار دینے ہو۔ تے اجازت، چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔